اڇا بابا پهرين ۾ پهرين ڳالهه اها آهي ته مون کائڻ پيئڻ ڇڏي ڏنو آهي. مهانگائي ۾ نه مان نه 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 ڀلي مائٽ هجن مٽ هجن نه بابا اسان اهو ڪم نه ڪنداسين اسان اهو ڪم ڪنداسين ڪونه ڪم ها ها هڪڙو منٽ ها سومر سومر او سومر ڪٿي آ سومر اڙي تون هينئر سومر اڙي لالتي مان سومر نه آهيان مان لالو آهيان لالو اڙي بس ڪر هاڻي هن پادر لالوء کي مان چڱي طرح سڃاڻان ها سومر ٻڌ مان يڪو سوچان پيو ته سومر مون سان ملي ڇو نه ٿو. نشا لعنتي اڙي سومر مان ناهيان سومر مان ناهيان مان لالو آهيان لالو. پوء سومر ڪاڏي ويو؟ سومر تنهنجي گهر ويو مون کي ڪهڙي خبر. مون چيومانس نه وڃجانء گڏ هلنداسين پوء ائين هليو ويو. هاڻي مون کي خبر ناهي ويو نه ويو سومر مان ناهيان. هن مهل تو چيو سومر تنهنجي گهر ويو مان توکي ٻڌايو آهي نه. مون کي ڪونه ٻڌايو مون ڏٺو در کولي توهان جي گهر ويو بس. صحيح ڳالهه ٻڌاء جوان جا پٽ هروڀرو پاڻ کي لالو لالو نه چئو تون سومر هين، آچر جو پٽ هين ۽ اربع تنهنجي ماء آهي، خميس تنهنجي ڀيڻ آهي، مون کي سڄي خبر آهي، تون آچر هين. ته جي مان آچر آهيان پوء منهنجو پٽ جمعو آهي، توهان وٽان پرڻيل آهي، ائين نه؟ پوء سومر ڪاڏي ويو؟ اڙي سومر جي مون کي ڪهڙي خبر، مان لالو آهيان دا. نه نه پوء اسان کي سومر پيدا ڪري ڏي. سومر پيدا ڪري سومر اسان وٽ ويٺو آهي نه؟ نه پوء اسان جو سومر هتي مان ويهاريو ته تون هتي بيهه نه مان نشا پٽا ڪري اچان گهر ته هلون سومر گم ڪري وري معتبر لڳو ويٺو آهين سومر ڪڍ مون کي جلدي ڪر بابا سومر مون توکي چيو جڏهن مان سومر نه آهيان ته مون سان ڦشري ڇا ٿو ڪرين ڀلي متو نه ڪا منهنجو. سومر ئي تون. مان سومر نه آهيان مان لالو آهيان لالو ڙي. هل هل لالو پڌرو هونئن ٻوٿ ائين آ ڄڻ گدرو ڦسي پيو آ تون سومر ئي. اڙي مان لالو آهيان توکي شناختي ڪارڊ ڏيکاريان. شناختي ڪارڊ ڏيکاريانس ائين ڪونه مڙندو. هي ڏس، هي ڏس، هي، هي ڪير آ؟ هي لالو آ. هي لالو آ نه؟ پوء مان آهيان نه لالو. نه پوء تون سومر آهين. اڙي مان سومر ناهيان. پوء اسان ڀلا ٻڌاء هل تون لالو آهين نه؟ ها. سومر نه آهين؟ مان سومر نه آهيان ادا. پوء هاڻي مان گهر ڪيئن ويندس؟ نشا پتا ڪري اسان جو گهر ڪٿي آ؟ مون کي ڪير ٻڌائيندو اسان جو گهر ڪٿي آ؟ ايڊريس ٻڌايان تنهنجي گهر جي؟ ها نه او اسان جو گهر ڪهڙي رستي کان آهي؟ اهو هيء گهٽي سڌي ورتئي. سڌي؟ سڌي. هل هل ويس. نڪ برابر ويهه. ها پوء؟ وري اڳيان ويندين ته کٻي پاسي کٻي ڪن برابر وري ائين سڌو ٿي. وري هيئن وران. وري هيئن جو ورندين ته وري نڪ برابر وري سڌو. گهڻا ڪلوميٽر؟ ڪلوميٽر نه گهٽ ۾ گهٽ 30 35 40 قدم. اڇا پوء؟ ان کان پوء وري سڄي ڪن واري پاسي. هيئن؟ وري هيئن وري وري اها گهٽي ورتئي. پوء هل هلائين ڌڪ ڌڪان هل هلائين ڌڪ ڌڪان آڏو وڏو چونڪ ايندو. نه گهر ڪٿي آهي هن چونڪ ۾؟ چونڪ تي جيئن پهچندين ته ٿورو پريون سامهون ڏسندين نه ته توکي نيرو ۽ ڳاڙهو در نظر ايندو اهو توهان جو گهر آهي اهو جيڪو در آهي ان ۾ توهان جو گهر آهي. کل اٿئي بڇني اهو ته ٿاڻي جو در آهي. تون ڪوڙ آهين تڏهن ٿاڻي جي در جي خبر پوي ٿي، پنهنجي گهر جي خبر نٿي پوي. اڙي يار ٻه ٽي دفعا ڀل ۾ ان گهر ۾ هليو ويو آهيان نه اهو اتي پهچڻ کان پوء ٿي خبر پئي ته رڳي ڪاريون ورديون پوليس وارا ڏاڍي بيعزتي ٿا ڪن فرسٽ ايڊ ۾ موچڙا به هڻن ٿا نشا ٽوڙي ٿا ڇڏن پيون ٿا ته پنهنجو ٿا پيون ته بس اسان سڙيا ٿا وتن انهي جي ڪري اهو رنگ مون ياد ڪري ڇڏيو آهي اهو ٿاڻي جو آهي باقي گهر اسان جو ٻيو آهي. هاڻي هيئن ڪر، انهي ساڳئي وڃ در تي، ڳاڙهي نيري در تي، اهو در کڙڪائي ڪنهن پوليس واري کي پڇ ته اسان جو گهر ڪٿي آهي، وڃ پٽ، جان ڇڏ. هل بابا، جان. اها ڳالهه آهي، چوندا آهن ته پوليس ڪا هي فرض، مدد آپ ڪي پوليس ڪا هي، اهي مون کي ڏس. ها، اوڏي ڪر موڪل. هن مهل ڪيڏي وڃان؟ هن مهل سڌو هي. هي سڌ، سڌ، سڌ. هل پٽ هل، هل پٽ هل، ڌڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، هل بابا، هل بابا، هل بابا، ته سلوار تان گهنج لهني، هل بابا. نه سهي، موالي اٿئي، موالي. اي اي وڏو پنڌ ڪيو اٿم، اصل ساڻو ٿي پيو آهيان. اڃ به ڏاڍي لڳي آ، پاڻي ڍڪ پيان. او رنو گهر ۾ آيو؟ ڪير به ڪونهي ڇا؟ مري وياسين. او رنو! ڇا ٿيو اٿئي؟ امان پاڻي ته پيارجانء. اي گهوڙا، اي مان تنهنجي زال آهيان، وري امان ڪيئن ٿو چوين مون کي؟ هل زال تي امان ته چڙي ٿي ته ڀلا اڌي تون پاڻي جو گلاس ڀر. اي آئون اڌي ڪونه آهيان، مان تنهنجي زال آهيان. اڙي اڃ لڳي آ ڏاڍي خبر ئي نٿي پئي. مان توکي. ڇا ٿيو اٿئي؟ ڇا تي اچي هل ڪيو اٿئي؟ پاڻي جي ڳالهه ٿو ڪيان، هي چڙيو چڙيو ٿي پئي. چوانس ٿو امان پاڻي پيار ته به چئي ٿي نه. ادي چئي ته مان ته به چئي ٿي نه. هيڏي مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، توکي حياء شرم آهي ناهي؟ زال کي تون ادي به پيو چئين، امان به پيو چئين. هل ڀلا هن کي ڇڏ ڀاڄائي تون ئي ڀلا پاڻي پيار. او اڙي موالي، ڇو اچي اسان جو دماغ خراب ڪيو اٿئي. اڙي ها ٻڌ، وڏي زال کي ادي ۽ امان ۽ ننڍي زال کي وري ڀاڄائي. ها جڏهن نشو تو مان سڀني رشتن جي شناس ئي کسي ٿو ڇڏي ته پوء اهڙو نشو ڪرين ڇو ٿو؟ ڇو ٿو اهڙو نشو؟ نشو مان ٿورو ٿو ڪيان، نشو مون کي ٿو ڪري. مان مڪان ۾ وڃان ٿو ته اڳي ئي ڪونڊو پيو آ، چئي ٿو موالي هلي آ مون کي پي، مون کي پي. ها ڪونڊو توکي گهلي ٿو وڃي ها نه ته تون موالي هلي آ ڪونڊو پيء. مطلب ته هو سومر نه هو لالو هو ۽ توهان ٻئي منهنجون زالون هو. هاڻي مون کي ٻڌايو منهنجو نشو ختم ڪيئن ٿئي؟ هاڻي تنهنجو نشو ائين ختم ٿيندو جو توکي کارائينداسين گدامڙي. گدامڙي! ٻڌ گدامڙيء جي لاء ڪو ماڻهو ڪونهي جنهن کي ٻاهر موڪلڻو پئي. ٻيو ڪجهه سوچ. ٻيو ٿا سوچون. اڙي ياد آيو. ها. هن جو نشو اسان پاڻ لاهينديونسين ۽ اهڙي ته چٽڻي کارايونس، اهڙي ته گدامڙي منٽن ۾ نشو لهي وڃيس. ياد بس ڪجو. پوء دير نه ڪيو، جلدي گدامڙي هڻوس، چٽڻي ٺاهيو، مڙئي منهنجي جان ڇڏايو ته مان سڌو ٿيان. موالي، جيء. صدقو وڃانء، تون ڪيڏو سٺو آن، مون کي ڏاڍو پيارو آن. ابا ري، الله ري، ابا ري.